FM 101 Hyderabad جي لائيو اسٽوڊيوز مان اوهان شو ٻڌي رهيا آهيو ميوزڪ مراٿن پنهنجي آر جي پنهنجي ساٿي پنهنجي دوست نشا ڪنول ساڻ گڏ. جو حصا 12 لڳي 22 منٽ ٿيا آهن ۽ اوهان کي اسان ساڻ گڏ شو جي آخر تائين رهڻو آهي اوهان جي ساٿ سان ۽ اوهان جي ساٿ جي موجودگي جي احساس سان هن شو کي آئون ڀرپور ڪوشش ڪندس ته بهتر کان بهتر ۽ حسين کان حسين تر بڻايان. اوهان جي ميسيجن طرف هلنداسين اوهان کي يقينن پنهنجي ميسيجن جو به انتظار هوندو آهي ڏاڍي بي صبري سان ته پوء اوهان کي گهڻو انتظار ڪونه پئي ڪرايان ۽ هي پهريون ميسيج جيڪو اسان کي تاج محمد سولنگي زير پارڪ ڪالوني کان اسان ساڻ گڏ آهن چون پيا اسلام عليڪم وعليڪم السلام زبردست پروگرام لاجواب شو وڏي مهرباني لک قرب اوهان جا. اوهان شو جي تعريف ڪئي حاضر ۽ هينئر ئي پلي ڪنداسين ڇاڪاڻ ته اوهان جي فرمائش گهڻو اڳ مون تائين پهتل آهي ماسٽر جهانگير نوحاڻي جي آواز ۾ اوهان ڪلام ٻڌڻ جي فرمائش ڪئي آهي گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي ته هينئر پاڻ گڏجي ضرور ٻڌنداسين اهو ڊيڊيڪيٽيڊ اوهان جي طرفان لال محمد عبدالرزاق محمد اشرف سولنگي کي ۽ تمام دوستن کي اوهان جا سلام ۽ سڀني دوستن جي طرفان وعليڪم السلام. اوهان جي پسند تي ٻڌون ٿا. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. خوشبو تنهنجي پيار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. تون آهين ته محفل سڄي مون کي وڻي ٿي. تون آهين ته محفل سڄي مون کي وڻي ٿي. رنگن ۾ آهي خوشبو تنهنجي سينگار جي. رنگن ۾ آهي خوشبو تنهنجي سينگار جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. ڇيڙي نه اي هوا زلف پرينء جا. ڇيڙي نه اي هوا زلف پرينء جا. وڻي ٿي مون کي هر ادا يار منهنجي جي. وڻي ٿي مون کي هر ادا يار منهنجي جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. گلن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. تعريف تاج سولنگي تنهنجي ڪيان ته ڪهڙي تعريف تاج سولنگي تنهنجي ڪيان ته ڪهڙي بس عشق آهي تو سان تنهنجي انتظار جي. بس عشق آهي تو سان تنهنجي انتظار جي. ته ڪهڙي تعريف تاج سولنگي تنهنجي ڪيان ته ڪهڙي. بس عشق آهي تو سان تنهنجي انتظار جي. بس عشق آهي تو سان تنهنجي انتظار جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. ديواني آهي دلڙي تنهنجي ديدار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار جي. گلڙن ۾ آهي خوشبو تنهنجي پيار. ايف ايم 101 حيدرآباد جي لائيو اسٽوڊيوز مان اوهان شو ٻڌي رهيا آهيو ميوزڪ مراٿن پنهنجي آر جي پنهنجي ساٿي پنهنجي دوست نشا ڪنول ساڻ گڏ جهانگير نوحاڻي جو آواز، تاج محمد سولنگي جي شاعري ۽ تاج محمد سولنگي ۽ انهن جي دوستن جي فرمائش تي ساڳيو ئي ڪلام اسان پلي ڪيوسين. شاعر پاڻ به ٻڌو ۽ پنهنجي دوستن کي به ٻڌرايو. تمام بهترين ڪلام، تمام بهترين شاعري، ڪمپوزيشن به بهترين ۽ ڏاڍو سٺو. آئون پنهنجي شاعري به اوهان جي سماعتن تائين ضرور پهچائيندس. ممتاز ڪنول جي آواز ۾ جيڪڏهن اڄ وقت ملي ٿو ته اڄ اسين پلي ڪنداسين جي نه ته پوء سڀاڻي اسين اهو ڪلام ضرور پلي ڪنداسين ۽ ممتاز ڪنول انهي ڪلام کي ريمڪس ڪري به ڳايو آهي ۽ تمام بهترين نظم آهي جنهن کي ممتاز ڪنول ڏاڍي سٺي انداز سان پرفارم ڪيو آهي. تاج سولنگي صاحب اوهان ڪافي سارا ميسيج ڪيا آهن ۽ منهنجو شو جو اوهان انتظار به ڪيو آهي لک قرب اوهان جي شاعري مون پلي ڪئي اوهان يقينن پنهنجي دوستن سان گڏ ٻڌي هوندي. تمام بهترين شو ۽ آئون پنهنجي دوستن سان گڏ ٻڌي رهيو آهيان. وڏي مهرباني لک قرب اوهان جا تاج سولنگي صاحب ۽ اوهان ساڻ اوهان جا دوست جيڪي به گڏ آهن انهن سڀني جي به آئون ٿورائتي آهيان. ۽ تاج سولنگي صاحب چون پيا وڏي مهرباني اوهان سونگ پلي ڪيو لک قرب اوهان جا جو اوهان هن وقت تائين اسان ساڻ گڏ آهيو. اسحاق صاحب چون پيا نشا اڄ درد سان ڀرپور گيت نشر پيا ٿين. اصل ۾ اسحاق صاحب ڳالهه اها آهي ته اها سڀئي جيڪا آهي نه اوهان تمام لسنرس جي چوائس آهي منهنجي چوائس تي ته ڪوئي ڪلام هلي ڪونه پيو سواء جيڪي اسٽارٽ وارا ٻه ڪلام اوهان ٻڌا انهن کان سواء باقي جيڪي به ڪلام پلي ٿيا آهن اهي سڀ اوهان سڀني مانائتن ٻڌندڙن جي چوائس تي هن سان ڍاٽڪي زبان ۾ معاف ڪجو مارواڙي زبان ۾ به ڪلام پلي ڪنداسين ۽ هينئر فرحت ميمڻ جي پسند تي اسين ٻڌون پيا يي دل ۾ رهني والي دل سي نهين نڪلتي ناهيد اختر جو آواز آهي ۽ تمام خوبصورت ميوزڪ ٽريڪ آهي سيڊ آهي ڏاڍو سيڊ آهي اوهان جي پسند آهي اسان جي اکين تي اسين اوهان کي ڇا چئون ٺيڪ آهي اوهان پنهنجي پسند انجواء ڪيو ان کان پوء پاڻ I think so ڪي نماز بريڪ ۽ نيوز بريڪ جو ٽائيم ٿي ويندو. يي دل مين رهني والي دل سي نهين نڪلتي. هجڻ جو احساس ويڄاريندا آهيو. ڪمينٽس مون اوهان جا شامل ڪري ورتا آهن. لک قرب اوهان جا ۽ اسان جو آر جي بلڪه بهترين آر جي اردو پروگرام جو جيڪو اوهان تائين اردو فلمي جيڪي نغمات آهن اهي انهن جي باري ۾ ڄاڻ پهچائيندا آهن. عبدالغني انصاري صاحب چون پيا السلام عليڪم پيشگي دعائين اور نيڪ تمنائين. جي وعليڪم السلام غني بھائي بہت شکریہ آپ کا آپ شامل ہوئے میرے پروگرام میں. اسحاق خان صاحب ہمارے ساتھ ہیں، کہتے ہیں سلام الدین اسحاق خان. وعلیکم السلام اسحاق خان صاحب، آپ کو بھی ہم کہیں گے خوش آمدید. جی آیاں نو بھلی کرے آئے and welcome to the show music marathon. اسی امید اور یقین کے ساتھ کہ آپ ہمارے ساتھ اسی طرح رهين گي. محمد حفيظ الرحمان بکر کان ريحانه خان جو ميسيج موڪليو آهي اسان تائين پهچي ويو. ريحانه خان جو اسان کيس ڀليڪار چونداسين. لک قرب. هي دوست ايترو پري کان اسان ساڻ گڏ هوندا آهن، پاڻ به شامل هوندا آهن، پنهنجي دوستن جي طرفان به ميسيج ڪندا آهن. حبيب ملڪ، خليل ملڪ، علي رحمان ملتان کان، گل ياسين ناز به اسان کي ساڻ گڏ آهن ۽ شو ۾ ڀليڪار چون پيا. اسان به اوهان کي ڀليڪار چون ٿا. لک قرب ملتان وارا دوستو اوهان اسان ساڻ گڏ آهيو. اسحاق خان صاحب اوهان ٿوري دير انتظار ڪيو، اوهان جي پسند مون نوٽ ڪري ورتي آهي، ڪجهه ئي دير ۾ اسين پلي ڪنداسين ۽ ٻيا ميسيج شامل ڪيون يا اوهان جي جيڪو پسند آهي اهو به مون نوٽ ڪري ورتي آهي ۽ آئون پلي ڪندس واري واري سان. دليپ ڪمار ميگهواڙ جو اسان تائين هي ٻيو ميسيج آهي، بلڪه ٽيون يا چوٿون هوندو. چون پيا پياري ڀيڻ السلام عليڪم. نمستي. وعليڪم السلام. نمستي ادي، توهان جو شو تمام بهترين شو، اوهان زبردست شو ڪندا آهيو، تمام بهترين شو ڪندا آهيو. لک قرب اوهان جا، الله توهان کي خوش رکي. رب سائين اوهان کي به دليپ ڪمار خوش رکي، سلامت هجو، خوش هجو. ۽ هن ئي زندگي ۾ اسين بار بار اهو ئي جملو چوندا آهيون، توهان هن مختصر زندگيء ۾ پنهنجي زندگيء جون سموريون محبتون ماڻيو ۽ اهي سڀ چاهتون جيڪي اوهان چاهيو ٿا ته اوهان جي زندگيء جو حصو بڻجن، رب سائين انهن کي اوهان جي زندگيء جو حصو ضرور بڻائي. ۽ توهان لکيو آهي ته هر خوشي توهان جي نصيب ۾ هجي. مهرباني ادا ايتريون ساريون دعائون ڏيڻ جي لاء. ۽ عزت ۽ احترام آئون نه صرف اوهان جو پر پنهنجي سڀني مانائتن ٻڌندڙن جو مون وٽ انهن سڀني جي لاء هڪ جيترو خلوص، هڪ جيتري محبت، هڪ جيترو احترام ۽ هڪ جيتري عزت آهي. يقين ڪريو اوهان سڀئي جيڪي به منهنجا مانائتا ٻڌندڙ آهيو، اوهان جيڪي نه صرف ٿرپارڪر وارا دوست آهيو پر سموري سنڌ ۾ جتي به مون کي منهنجا مانائتا ٻڌندڙ ٻڌن ٿا، نه صرف اهي پر جيڪي سنڌ کان ٻاهر پنجاب ۾، ملتان ۾، بهاولپور ۾، لاهور ۾، شاهدره لاهور کان به ڪجهه منهنجا مانائتا ٻڌندڙ آهن، اهي به مون کي ٻڌندا آهن. اهي سڀ منهنجي لاء انتهائي مانائتا ۽ انتهائي شانائتا آهيو، انتهائي معتبر آهيو. اوهان سڀني جي مون وٽ هڪ جيتري اهميت آهي ۽ اوهان سڀني جي لاء مون وٽ هڪ جيتري محبت آهي. اوهان سڀ آهيو ته اسين آهيون ۽ اوهان ناهيو ته يقين ڪريو اسين ڪجهه به ناهيون. اوهان جي ئي ڪري ته اسان آهيون. سو دليپ ڪمار ميگهواڙ اوهان جا لک قرب، وڏي مهرباني. اسين ڪوشش ڪنداسين ته اڄ ڪوئي مارواڙي ڪلام پلي ڪيون. ڪنهن هن مهل تائين مارواڙي ڪلام جي فرمائش ته ڪونه ڪئي آهي پر آئون ڪوشش ڪندس ته جيڪي به ٿر پارڪر وارا منهنجا دوست آهن، انهن جي لاء آئون مارواڙي زبان ۾ ڪلام ضرور شامل ڪيان. فرحت ميمڻ اسان ساڻ گڏ آهن، انهن ڍير ساريون جيڪي تصويرون آهن اهي مون ڏي موڪليون آهن، فروٽس جون آهن، چانهه آهي ۽ يقين ڪيو چانهه جي طلب ٿئي پئي ۽ مهرباني فرحت ۽ توهان چانهه جي تصوير موڪلي آهي هاڻي چانهه جي تصوير مان گذارو ڪرڻو پوندو بهرحال پوء به مهرباني اوهان جي اوهان تصوير ئي صحيح موڪلي ته صحيح. مطلب خيال ته ٿيو نه توهان کي ۽ اوهان جا ٻيا به ميسيج آئون واري واري سان ضرور پورا پڙهندس به ۽ اوهان جي فرمائش به پوري ٿيندي. تاج سولنگي صاحب اوهان ڪافي سارا ميسيج ڪيا آهن ۽ منهنجو شو جو اوهان انتظار به ڪيو آهي. لک قرب اوهان جي شاعري مون پلي ڪئي اوهان يقينن پنهنجي دوستن سان گڏ ٻڌي هوندي. فرحت جا ميسيج کوڙ سارا آهن. فرحت اوهان جا سڀ ميسيج واري واري سان ضرور پلي ٿيندا. اوهان جي فرمائش پلي ٿيندي ۽ اوهان جا ميسيج ضرور شامل ٿيندا. ٺيڪ آهي نه زبان چم جي ڪنهن ڪم جي سو ڪڏهن ڪڏهن لفظ سلپ ٿي ويندا آهن. هينئر به اسين ڪنهن جي فرمائش تي ڪلام پلي ڪنداسين. جي ها عيسيٰ خان صاحب جي پسند تي اسين هي ڪلام پلي ڪيون پيا دل لگي مووي مان آهي ۽ هنن ڊيڊيڪيٽ ڪيو آهي انيس ميمڻ بدين واري کي ان کان پوء فرحت اوهان جي پسند جو وارو آهي اسان سان گڏ رهجو ٺيڪ آهي نه. नाड़ी मेरे दिल को जलाए, सैया नाड़ी मेरे दिल को जलाए, समझे न दिल की पुकार हो, समझे न दिल की पुकार। रास्ते में रोकूंगी मैं भी ये देखूंगी, रास्ते में रोकूंगी मैं भी ये देखूंगी, कब तक ना मानेगा हार हो, मैं जिसे करती हूँ प्यार। सैया नाड़ी मेरे दिल को जलाए। آيو ميوزڪ ميراٿن پنهنجي آر جي پنهنجي ساٿي ۽ پنهنجي دوست نشا ڪنول ساڻ گڏ. وقت جو احساس 12 لڳي 49 منٽ باقي اسان وٽ 1 ڪلاڪ ۽ 11 منٽ آهن. ڪوشش ڪنداسين ته ان دوران اوهان سڀني جون سموريون فرمائشون به پوريون ڪجن، اوهان جا ميسيج اوهان جا ڪمينٽس به شامل ڪجن. پهرين هڪڙو اعلان آهي اهو اوهان جي سماعتن تائين پهچائيندي هلان، غور سان ٻڌجو جيڪي به منهنجا مانائتا ٻڌندڙ ايف ايم 11 حيدرآباد جي مڪمل نشريات ٻڌندا آهن اور انهن سڀني جي سماعتن تائين اعلان پهچائيندي هلان ته سامعين اڄ رات اٺين کان نائين وڳي تائين گولڊ ميڊلسٽ حڪيم مظهر حسين صاحب ايف ايم 101 تي براهه راست صحت جي حوالي سان سامعين جي سوالن ۽ جواب سوالن جا جواب ڏيندو صحت جي حوالي سان. جي ها هڪ دفعو وري نوٽ ڪجو حڪيم مظهر حسين صاحب ايف ايم 101 تي براهه راست اڄ رات اٺين کان نائين وڳي تائين سامعين جي. آهي اسان وٽ تمام بهترين شو ۽ آئون پنهنجي دوستن سان گڏ ٻڌي رهيو آهيان. وڏي مهرباني لک قرب اوهان جا تاج سولنگي صاحب ۽ اوهان ساڻ اوهان جا دوست جيڪي به گڏ آهن انهن سڀني جي به آئون ٿورائتي آهيان. فرحت ميمڻ صاحب اسان ساڻ گڏ آهن چون پيا السلام عليڪم سسٽر ڪهڙا حال آهن اسان جو ڪلام ضرور ٻڌجو. اسحاق خان صاحب جي پسند تي اسان فلم دل لڳي مان ميڊم نور جهان جي آواز ۾ ڪلام پلي ڪيوسين يقينن اسحاق صاحب اوهان اهو ڪلام ٻڌو هوندو ۽ تاج سولنگي صاحب چون پيا وڏي مهرباني اوهان سونگ پلي ڪيو لک قرب اوهان جا جو اوهان هن وقت تائين اسان ساڻ گڏ آهيو. اسحاق صاحب چون پيا نشا اڄ درد سان ڀرپور گيت نشر پيا ٿين اصل ۾ اسحاق صاحب ڳالهه اها آهي ته اها سڀئي جيڪا آهي نه اوهان تمام لسنرس جي چوائس آهي منهنجي چوائس تي ته ڪوئي ڪلام هلي ئي ڪونه پيو سواء جيڪي اسٽارٽ وارا ٻه ڪلام اوهان ٻڌا انهن کان سواء باقي جيڪي به ڪلام پلي ٿيا آهن اهي سڀ اوهان سڀني مانائتن ٻڌندڙن جي چوائس تي هن سان ڍاٽڪي زبان ۾ معاف ڪجو مارواڙي زبان ۾ به ڪلام پلي ڪنداسين ۽ هينئر فرحت ميمڻ جي پسند تي اسين ٻڌون پيا يي دل ۾ رهني والي دل سي نهين نڪلتي ناهيد اختر جو آواز آهي ۽ تمام خوبصورت ميوزڪ ٽريڪ آهي سيڊ آهي ڏاڍو سيڊ آهي اوهان جي پسند آهي اسان جي اکين تي اسين اوهان کي ڇا چئون ٺيڪ آهي اوهان پنهنجي پسند انجواء ڪيو ان کان پوء پاڻ آئي ٿنڪ سو ڪي نماز بريڪ ۽ نيوز بريڪ جو ٽائيم ٿي ويندو.